کوئٹہ ءِ دمگ نواکلی ءَ گیس تراک ءِ سبب ءَ چار مردم ستکگ ءُ ٹپی بوتگ، وہدے کہ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ کوئٹہ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی قبیلہ ءِ چیف نامزد کنگ بوتگ۔ ایشی ءِ دستار بندی آئی دمگ بیگڑ ءَ برجم دارگ بوتگ۔ ایشی ءِ تہا بگٹی قبیلہ ءِ جتائیں شاخانی وڈیرہ ءُ قبائلی عمائدین ہم ساڑی بوتگ اَنت۔ کوئٹہ ءَ ایمنی ءِ جاور یک رندے پدا نگیگ بوتگ اَنت۔ ایئرپورٹ روڈ ءَ نامداریں تاجر حاجی صلاح الدین ءِ چک ناشناسیں مردماں روچ ءُ رحمانی آوار جتگ۔ چمدستیں شاہدین ءِ ردا آوار جنوکاں سلاہ بند بوتگ اَنت ءُ آ مزنیں وڑے ءَ کاروائی کنان ءَ ورناہ آوار جتگ ءُ ناشناسیں ہند ءَ برتگ۔ کلات ءَ سیکیورٹی فورسز ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ فتنۃ الہندوستان ءِ چار ناشرکار کشتگ۔ I S P R ءِ ردا سیکیورٹی فورسز ءَ بلوچستان ءِ دمگ کلات ءَ ناشرکارانی موجودگی ءِ ہال ءِ سرا آپریشن کتگ۔ دو نیمگی ترندیں تیرگواری ءَ چار ناشرکار کشگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری، مزن وزیر شہباز شریف ءَ ناشرکارانی ہلاپ ءَ سیکیورٹی فورسز ءِ سوبمندیں آپریشن ءِ سرا خراج تحسین پیش کتگ۔ گوشتگ کہ ناشرکاری ءِ ہلاپ فورسز ءِ جہد ستا کرزیت۔ کراچی ءَ جتائیں دمگاں تیرگواری ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی۔ کراچی ءِ دمگ پیر آباد ءَ جنگ ءُ چوپ ءِ نیام ءَ 28 سالی فیٹر یعقوب عباسی علاج ءِ نیام ءَ بیران بوتگ۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ سینیٹر شیری رحمان ءَ دریائے چناب ءِ سرا ہندوستان ءِ اسٹیج 2 ہائیڈرو پاور منصوبہ ترندیں لبزاں گوں ایر جتگ۔ اے سندھ طاس قولبند ءِ سنگین ہلاپ ورزی قرار داتگ۔ آئی ءَ گوشتگ کہ مقبوضہ کشمیر ءَ جوڑ بوتگیں اے منصوبہ پاکستان ءِ آبی حق ءُ قومی سلامتی ءِ واستہ براہ راست خطرہ اِنت۔ خیبر پختونخوا ءِ شہر ءَ سوات ءُ لکی مروت ءَ تیرگواری ءِ ویل ءَ دو پولیس اہلکار شہید۔ پولیس ءِ ردا سوات ءِ دمگ سنگوٹہ ءَ موکل ءِ سرا آؤکیں پولیس اہلکار حماد علی ءِ لوگ ءِ نزیک تیرگواری ءِ نشانہ جوڑ کنگ بوتگ۔ دومی نیمگ ءَ لکی مروت تھانہ پیزو ءِ حد ءُ بند ءَ ناشرکارانی تیرگواری ءَ چہ اے ایس I ممتاز علی شہید۔ ادارہ شماریات ءَ یکیں سال ءِ نیام ءَ شے خوردونوش ءِ نہاداں رد ءُ بدل ءِ درگت ءَ حساب ءُ داد ءِ رپورٹ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا شکر ءِ نہاد ءَ 16.32 درسد گیشی بوتگ۔ 1 کیلو اوسط نہاد 137 کلدار گیش بوان ءَ 159 کلدار بوتگ۔ بلوچستان ءِ ضلع پشین ءَ سیکیورٹی فورسزاں پہ وہد ءَ کاروائی کتگ۔ تخریب کاری ءِ مزنیں ویلے بے سوب جوڑ کتگ۔ موٹر سائیکل ءَ نصب کتگیں بم ناکارہ جوڑ کتگ۔ کراچی ءِ سہراب گوٹھ ءَ گنا منڈی ءِ نزیک ءَ یک لوگے ءِ زالبول ءُ سئے کسانیں چکانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا بیران بوتگینانی تہا 25 سالی فاطمہ، 11 سالی سونم، 3 سالی آرزو ءُ 2 سالی ارمان ہوار اَنت۔ ہرنائی ءِ دمگ ہرنائی 2 سنجاوی طورخم روڈ سور پلس ءِ سور پل ءِ جاہ ءَ ناشناسیں مردمے سنجاوی ءَ چہ ہرنائی ءَ آؤکیں موٹر سائیکل سوارانی سرا تیرگواری کتگ۔ بیران ءُ ٹپی ڈسٹرکٹ ہیڈ کوارٹر ہسپتال ہرنائی ءَ منتقل کنگ بوتگ اَنت۔ شکارپور ءَ مزن دگ ءِ سرا عروسیانی گاڑی ءِ سرا ملزماں تیرگواری کتگ، چریشی ءِ آسرا سالونک ءَ ہوار سئے مردم بیران، یک مردمے سک ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی زالبول ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ نوڈیرو ءِ میتگ برانڈ ءَ پتن اتکگ، آئی ءَ استیں ہار ءَ ودی بوتگیں تاوانانی چار ءُ تپاس کتگ۔ زرداری ءَ دہکانکار ءُ دمگ ءِ معتبراں گوں گند ءُ نند کتگ۔ زمینداراں ہار ءَ اثرمندیں زمینانی جیڑہ ءِ بابت ءَ سرپدی داتگ۔ انڈونیشیا ءِ جزیرہ سولاویسی ءَ یک نرسنگ ہوم ءَ آس لگتگ، سبب ءَ چہ 16 مردم بیران ءُ سئے ٹپی بوتگ۔ غیر ملکی میڈیا ءِ ردا آتش زدگی ویل مناڈو شہر ءَ پیش اتکگ، لاش ءُ ٹپی نادراہجاہ ءَ سر کنگ بوتگاں۔ بنجاہی منصوبہ بندی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ سیاست ءِ مہور انتشار ءُ فسادات، مسلم لیگ نون ءِ سیاست ءِ بنجل ملک ءِ دیمروی انت۔ کے پی کے ءَ اے وہد ءَ صوبہ ءِ جاورانی سرا دلگوش دیگی انت۔ مہلوک ناشرکاری ءِ آماچ انت، مئے فوج ناشرکاری ءِ ہلاپ جنگ کنگ ءَ انت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشکیں ءُ صوبہ ءَ گوریچانی دمگاں ترندیں سارتی برجاہ۔ مروچی شپ ءَ کوئٹہ، زیارت، چمن، پشین، قلعہ عبداللہ، قلعہ سیف اللہ، نوشکی ءُ قلات ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ ہوار ہور ءِ گمان، کوہی دمگاں برفگواری بیت۔